لبيك يا حبيب الله وسلم عليك يا حبيب الله واسطه الله داهي آخری دم آوی مرشد ہن تا پھیرڑا پاوی ہن تا پھیرڑا پاوی میں ونجن والے کو اللہ میں ونجن والے باپر پاکرے مکلاوی مرشد ہن تا پھیرڑا پاوی ہن تا پھیرڑا پاوی صرف سادے صاحب کو ہن انتظار آپ دا محرم جیرا ہے تے مل ونج وقت ہے میرا خدا وقت ہے میرا خدا ہاں وقت ہے میرا خدا سن فقیرا دی صدا او سن فقیرا دی صدا اپنا کرم فرماوی مرشد ہن تا پھیرڑا پاوی ہن تا پھیرڑا پاوی اللہ دا ہے واسطہ اللہ دا ہے آخری دم مرشد ہن تا پھیرڑا پاوی ہن تا پھیرڑا پاوی محبت سن سی تا مکھنا تیرا مگتا مر گیا گھر جا کو پا کر پر جدائی کر گیا گھر جا کو پا کر کل جدائی کر گیا کل جدائی کر گیا کل جدائی کر گیا بل قبر پہ دید اللہ بل قبر میں دید وچ آ کر دیدار کراوی مرشد ہن تا پھیرڑا پاوی ہن تا پھیرڑا پاوی واسطہ اللہ دا ہے آخری دم آوی مرشد ہن تا پھیرڑا پاوی ہن تا پھیرڑا پاوی اللهم آمين بابا سائیں لاگی دعا گرو اللہ سے بابا سائیں کے دام شفا تندرستی صحت خضری حیات عطا فرمائے اللهم آمين صلی اللہ علیہ وسلم ہاں تھوڑا بیا دو نکیا بابا اندر لگے